السلام علیکم دوستو، اڄ میں تہاکوں عزیز شاہد صاحب ہوݨاں دی ہک ٻہوں ہی پیاری تے مٹھڑی جئی غزل سݨاوݨا چاہندا پیاں سئیں، تے جیندا عنوان ہے سئیں، گھپ گھپ مٹی اے۔ گھپ گھپ مٹی اے، چھاں تیݙی کھٹی اے، مکھݨ تیݙا پیلا ہے، سونے دا نہیلا ہے، گھپ گھپ مٹی اے۔ اݨ سونہی سہاوݨی، اݨ ݙٹھی ہنڈاوݨی، ڄاڳ ڄاڳ لاوݨی، کہیں کوں کیا ݙساوݨی، رات کیویں کٹی اے، گھپ گھپ مٹی اے۔ ڄاڳ وی خمار وی، یاد وی وسار وی، پیار وی وپار وی، جیویں آر پار وی، حیرتیں دی ہٹی اے، گھپ گھپ مٹی اے۔ کوئی کتھاں وے سانولا، سر دی چھاں وے سانولا، ناں وے، ناں وے سانولا، اساں تاں وے سانولا، تیݙی تانگھ سٹی اے، گھپ گھپ مٹی اے۔ ہووݨی دا حیلہ ہے، نہ ہووݨی وسیلہ ہے، سونے دا نہیلا ہے، مکھݨ تیݙا پیلا ہے، چھاں تیݙی کھٹی اے، گھپ گھپ مٹی اے، گھپ گھپ مٹی اے۔ بہت شکریہ۔